صلوات تلاوت فرماؤ خاندان سیدہ تے۔ اللہم صل علی۔ صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، بلند صلوات پڑھو۔ اللہم۔ نعرۂ تکبیر۔ کافی سارا مجمع ہے، خالق کائنات دا نام بلند ہے، بلند نعرہ مارو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ݙوہیں ہتھ بلند کر کے یک زباں ہو کے نعرۂ حیدری۔ صلوات بر محمد و آل محمد۔ التماس دعا۔ رب تعالیٰ ظلمت ݙاڈھی ہے، بس اتنا کرم کمئی رہویں۔ غم بھیݨ بھرا دے اجڑݨ دا ساݙے لیکھ نصیب اچ پئی رہویں۔ اکبر دے زخم دا واسطہ ہئی، جیندی لاش دے انا توݨی غریب دریے کتھاں لتھیں، میݙی دید مک ڳئی ہئی۔ بھلا، بھلا ہݨ نوکراں بابا، نوکراں بابا، دھیاں دے پردے سلامت، نوکر جوان بابا، ہتھ نہ ٻدھو۔ جیندی لاش دے انا توݨی غریب دریے کتھاں لتھیں، میݙی دید مک ڳئی ہئی۔ سیدہ دا جواب ݙیویں آ، جیڑھے ویلے دا لتھیں، ماء در تے آئی کھڑی ہئی۔ ݙوہیں ہتھ سر تے رکھ کے آہدی کھڑی ہے، تیݙے ٻچڑے ہوون آ، میں چا کے کھݙاواں ہا۔ اللہ نے کربلا دا منظر ایویں حق بݨدے بابا۔ نوکراں بابا، تیݙے ٻچڑے ہوون آ، میں چا کے کھݙاواں ہا۔ آہدی ہے کیندی نظر لڳ ڳئی ہئی وے، میݙا جڳ توں سوہݨا ٻچڑا۔ بی بی آہدی ہے تیݙی موت میکوں آ ونڄے آ، میں برقعاں چ بھلیندی رہی آں۔ اوندے نقش قدم تے قوم دا توں ہر شخص جوان ٹرئی رہویں۔ جتنے عزادار روندے پئے ہو، آئے تاں سارے رووݨ او، شام ہو ڳئی ہے۔ اوندا واسطہ ݙیندا پیاں جیندے چولے محمد دی دھی اپݨے زخمی ہتھ نال سیندی رہی ہے۔ بن بازو جھڑنا اوکھا ہے تے عباس دے جھڑݨ دا واسطہ ہئی۔ جیندے لاہݨ توں بعد ہر بی بی ہک ٻئی دی کنڈ دا اولا کر کے آہدن، کرو تیاری، ہݨ شام دی موسم آ۔ بی بی آہدی ہے، میݙا غازی لہہ ڳئے، ہݨ اساں شام ونڄ۔ الحمدللہ، نوکراں بابا، نوکراں بابا، ایویں حق بݨدا ہے۔ نوکر جوان بابا، ساݙے پردیاں تے محشر توݨی اوندے علم دا پہرا لئی رہویں۔ ہر مومن اپݨے لڳداں نوں وصیت کریندے، میکوں مر ونڄݨ توں بعد کربلا دا کفن پوائے۔ اللہ ڄاݨے اتنے مجمع چ بندہ کیڑھا ہے جیندی بے وس ڈھا نہیں نکلدی، تیکوں اوں مظلوم دا واسطہ ہے جیندیاں لاشاں کفن دی سک اچ رہن۔ جیندی بھیݨ بھرا دی لاش نالوں ایویں گزر ڳئی ہے جیویں لڳدی کجھ نہ ہووے۔ آسمان دو ݙیکھ کے آہدی کھڑی ہے، میݙا اللہ، ویر ای میݙے مارے نے، رسیاں ای میکوں پوایاں نے۔ صدقے جاواں، نوکر ہاں بابا، نوکر ہاں بابا، ہر عزادار دا نوکر۔ نوکر ہاں بابا، میݙا اللہ، ویر ای میݙے مارے نے، رووݨ ای میکوں نہیں ݙیندے۔ اوندے شہر دا کفن نصیب کریں، ایویں نیک نصیب بݨائی راہویں۔ آخری دعا، جیندا واسطہ اللہ خالی نہیں ولیندا۔ اتنی ہائے کر چھوڑیں، پردے چئی ہوئی راضی ہو کے ونڄے۔ محمد دی کلھی دھی دا واسطہ ݙیندا پیاں تیکوں، واسطے سیݨ دے پاسے دا، جیڑھی آہدی ہئی، یا علی او، میݙے جنازے نہ آون، جنہاں میکوں دھیاں دے سامݨے مارے۔ میݙی زینب ݙیہدی رہی ہے، میکوں لوگ مریندے رہے۔ صدقے جوانی ہووی، نوکر جو ہاں بابا، نوکر ہاں بابا۔ یا علی او، میݙے جنازے نہ آون، جنہاں میکوں گھر آ کے مارے۔ نوکر ہاں بابا، یا علی او، میݙے جنازے نہ آون، جنہاں میکوں دھیاں دے سامݨے مارے۔ اے دعا جݙاں تئیں تک پہنچے، طالب دا وارث بھیج ݙیویں، وت قائم نہ ڈھیر ٻلہائی راہویں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اذان دے بعد نمازی سید کیتا شام اچ ہک اعلان، ایہو اعلان سݨے، میݙی 4 سالاں دی بھیݨ ای لوگو، جیڑھی مر ڳئی ہے وچار۔ الحمدللہ۔ نوکر بابا، میݙی 4 سالاں دی بھیݨ ای لوگو، جیڑھی مر ڳئی ہے وچ زندان۔ جیڑھا بندہ مکاݨ دی نیت تے آیا ٻیٹھے، باقر دا بابا شام دے لوگاں دو ݙیہدا کھڑے تے آہدا کھڑے، ایندا کوئی نہیں میت چواوݨ والا تہاݙے شہر۔ یا حسین، الحمدللہ۔ نوکر بابا، ایندا کوئی نہیں میت او چواوݨ والا تہاݙے شہر اچ ہے مہمان، کوئی آݨ شریک جنازہ تھیوے۔ میݙا تھی ڳیا ہے ٻہوں نقصان۔ اللہ درجات بلند کرے بابا خادم حسین شاہ چک 38 آلے۔ او اتھائیں بند پڑھدے ہوندے ہن تے مجلساں مک ویندی ہن۔ او آہدے ہن، اللہ ڄاݨے اصغر دی ماء دی کیڑھی مجبوری ہے، دھپ توں اٹھی ہے، پتر دو ݙیکھ کے آہدی ہے، ہک لحظہ ٹھہر بیمار ملاح، ایہا منت مڑھی تے لئی ونڄ، میݙا مک ڳیا۔ یا حسین، نوکر، اے کربلا ہے، اے کربلا دا منظر، نوکر بابا۔ ہک لحظہ ٹھہر او بیمار ملاح، ایہا منت مڑھی تے لئی ونڄ، میݙا مک ڳیا رشتہ اولاد والا۔ میکوں دھی دا منہ چموائی ونڄ۔ پتھر دل دی ضمانت کوئی نہیں، جنہاں لفظاں واسطے بند شروع کیتا ہے۔ سجاد دے سر توں بی بی پڳ لہائی ہے۔ سجاد آہدے، اماں پڳ کیوں لہائی ہے؟ جیڑھے دھیاں آلے پیو ٻیٹھے ہو۔ بی بی آہدی ہے، کجھ حصہ پڳ دا کر کے ٻچڑا، ایندی تحت الحنک ولائی ونڄ۔ میں کہیں مستور توں پچھدی آں چادر میݙے۔ نوکر ہاں بابا، نوکر ہاں بابا، الحمدللہ، نوکر ہاں بابا، نوکر ہاں بابا۔ کجھ حصہ پڳ دا کر کے ٻچڑا، ایندی تحت الحنک ولائی ونڄ۔ میں کہیں مستور توں پچھدی آں چادر، میݙے سامݨے کفن پوائی ونڄ۔ وطن آلے، آخری ویݨ پڑھݨا چاہناں، غریب بھیݨ دا میت چا کے ٹرے۔ شام دی چوتھی ڳلی دا پہلا موڑ عبور کیتا نے، جنہاں نوں سمجھ آ ڳئی، جتھاں یاد آسی بے وس ڈھا نکل ویسی۔ چار عورتاں روندیاں ہوئیاں آئین، آہدیاں، قیدی اللہ دے ناں تے ݙسا، توں کون ہیں، ہتھاں تے کیڑھی شے چئی ودیں؟ میرا امام منہ تے ماتم کر کے آہدے، میں غریب بے وطن ہاں، کڑیاں پئی وداں، 4 سالاں دی ضعیف بھیݨ چئی وداں۔ ہائے میں غریب، الحمدللہ، الحمدللہ، نوکر ہاں بابا، میں غریب بے وطن ہاں، کڑیاں پئی وداں۔ سر دا ماتم، سارے عزادار، سر دا ماتم۔ میں غریب بے وطن ہاں، کڑیاں پئی وداں، 4 سالاں دی ضعیف بھیݨ چئی وداں۔ جنہاں عزاداراں گھر تک، نوکر ہاں بابا، میں غریب بے وطن ہاں، کڑیاں پئی وداں، 4 سالاں دی ضعیف بھیݨ چئی وداں۔ جنہاں عزاداراں گھر تک رووݨے، ویݨ سمجھے۔ عورتاں آہدین، قیدی جے توں رنج نہ تھیویں، اساں تیݙی بھیݨ دا منہ ݙیکھوں۔ میرے امام کپڑا ہٹایا، آہدین، قیدی اللہ مان، ایݙا غریب ہیں، بھیݨ جو بیمار ہاوی، علاج نوی کرایا؟ میرا امام آہدے، میری بھیݨ بیمار تاں کوئی نہ۔ آہدین، جے بیمار نہیں تاں وت ایندے کناں چوں خون کیوں پیا وہندے؟ باقر دا بابا سر تے ماتم کر کے آہدے، ظالماں لعیناں ایندے در اتارے ہن، شمر ہر جگہ ایکوں تماچے مارے۔ الحمدللہ۔ نوکر ہاں، نوکر ہاں بابا، ظالماں لعیناں ایندے، توڑ تک ہر عزادار سر دا ماتم، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ ظالماں لعیناں ایندے در اتارے ہن، شمر ہر جگہ ایکوں تماچے مارے ہن۔ جنہاں نوں پتہ ہے جو ہتھ ہنی عباس دی ضمانت، او سر تے ضرور آسن۔ نوکر ہاں بابا، ظالماں لعیناں، سر دا ماتم، سر دا ماتم۔ نوکر ہاں بابا، ظالماں لعیناں ایندے در اتارے ہن، شمر ہر جگہ ایکوں تماچے مارے ہن۔ قبر حسین دی قسم ہے، او ویݨ ہے جتھاں پڑھے ملک اچ میرے حصے دی نوکری مکمل ہو ڳئی ہے۔ عورتاں آہدین، قیدی، اے ݙسا تیݙی بھیݨ کوں ظالماں اتنا کیوں مارے؟ میرا امام آہدے، ہر قاتل چاہندا ہے جو گواہ دنیا تے نہ راہوے۔ آہدین، اللہ مان، اے 4 سال دی ٻچی کیڑھی شے دی گواہ ہے؟ میرا امام منہ تے ماتم کر کے آہدے، ایں ݙٹھی اے اکھیاں نال پیو دی قتل گاہ، ست قدم دے فاصلے تے کسدا رہ ڳیا۔ آہدی رہی اے، نہ مارو، اڳے اکبر دی ماء، جیڑھے ویلے دا اکبر لتھا ایندی دید مک ڳئی ہے۔ آہدی اے، نہ مارو، ہکو بچ ڳئی۔